Supreme court ۾. Dubai leaks Norway مان لانچ ڪئي وئي، دبئي ليڪس ويب سائيٽ آهي جنهن جي تصديق ناهي، منهنجو نالو اليڪشن جي گوشوارن مان ڪڍي ليڪس ۾ شامل ڪيو ويو، سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جون ميڊيا سان ڳالهيون، چيائين پي ٽي آء باني ننڍي سوچ جو مالڪ آهي، پي ٽي آء ۾ ننڍي سوچ جي شروعات قيادت کان ٿئي ٿي، پي ٽي آء باني هميشه ڏڦيڙ جي سياست ڪئي، ڪي پي حڪومت جيڪو ڪجهه ڪيو اها ننڍي سوچ جي عڪاسي آهي، گورنر جي. انيڪسي بند ڪرڻ اڻ سڃاڻپ جي سياست جو ثبوت آهي، شرجيل انعام ميمڻ ڪراچي جي اورنگي ٽائون واسين لاء orange line free bus service جو افتتاح ڪري ڇڏيو. آئين ۾ جج بڻجڻ لاء ڪنهن ٻئي ملڪ جي شهريت يا رهائش رکڻ نااهليت ناهي، اسلام آباد هاء ڪورٽ جي registrar office senator Faisal Vawda جي خط جو جواب ڏئي ڇڏيو. جواب ۾ چئي ويو ته وڪيل کان هاء ڪورٽ جو جج بڻجڻ وقت ان کان ٻٽي شهريت جي معلومات نٿي ورتي وڃي. جسٽس اطهر من الله ڇهن ججز جي خط تي پاڻمرادي نوٽيس جي ڪارروائي ۾ اها ڳالهه واضح ڪئي. جسٽس اطهر من الله ٻڌايو آهي ته جسٽس بابر ستار جي گرين ڪارڊ جو معاملو جڊيشل ڪائونسل ۾ ڊسڪس ٿيو. Supreme court judicial council discussion کانپوء جسٽس بابر ستار کي جج بڻائڻ جي منظوري ڏني. رستم ڀرسان ڳوٺ ڳاڙهو مقام ٻاهران مڇي جي فارم تي ستل ٻه چوڪيدار مبينا طور اغوا، رستم ٿاڻي جي حد مان صفدر لاڙو وٽان محمد صالح پهوڙ ۽ عبدالحميد پهوڙ کي هٿياربند مبينا طور اغوا ڪري ويا، وارثن موجب ڳوٺ ٻاهران مڇي جي فارم تي اسان جا نوجوان ستل هئا، رات دير سان کين اغوا ڪيو ويو آهي. پنوعاقل ۾ مغوي نينگر جي بازيابي لاء شٽر محمد حسين آرائين جي بازيابي لاء شهرين شٽربند هڙتال ڪري دعا چوڪ کان احتجاجي ريلي ڪڍي، شهرين، وارثن ۽ سول سوسائٽي جو ٿاڻي آڏو ڌرڻو، پوليس خلاف نعريبازي، مغوي نينگر جي بازيابي جو مطالبو. ڪرونڊي ڀرسان ٻارڙو پير ترڪڻ سبب واهه ۾ ڪري ٻڏي فوت، ڳوٺ مصري ڊکڻ واسي ڇهن ورهين جو منهال ڊکڻ علي نواز واهه ۾ پير ترڪڻ سبب ڪري ٻڏي ويو، وارثن ۽ ڳوٺاڻن ٻن ڪلاڪن جي ڪوشش بعد نينگر جو لاش هٿ ڪري ورتو. ۽ ڪراچي، لاهور، اسلام آباد ۽ پشاور سميت ملڪ جي اڪثر علائقن ۾ گرمي جي لهر، موسميات کاتي موجب اسلام آباد ۽ پشاور ۾ 39، ڪراچي ۾ 37 ۽ دادو ۾ گرمي پد 49 ڊگري سينٽي گريڊ تائين پهچندو، سکر، نوابشاهه ۽ ڊيرا غازي خان ۾ گرمي پد 46 ڊگري سينٽي گريڊ تائين پهچڻ جو امڪان، لاهور، فيصل آباد ۽ سرگوڌا ۾ گرمي پد 42 ڊگري سينٽي گريڊ تائين پهچڻ جو امڪان.